مناسبة قصيدة حال يعني بهرحال محمد ناصر الدين تجاري الرسول کو رحمه الله بعد بعد سلام الله سلام گلدسته گلزار وصال الله سلام غيب يحلمي ماه نجاة الله سلام مهدي إمام قدم خلاف الله سلام إسلامي موت ولده نم قدسه ایمان بگیر شخص مسکر مقدرسه یم چوز قمار برد هلال صحب جسه به نور خدا شمع هدایت سلام قرآن گزرد آیه قربان نظر میں آیون بیان بل زبر زیر خبر میں قرآن بنا شکل جگان زیر زبان میں بیان لے قرآن شرع کل سلام سے صلوات سلام در شدید کرکن سنجیلا زهران محمد بن حسن يدري علينا يا جعفر موسى حسين سيد نبينا يا قارئ حسن خدم إمام ملا سلام اپنا سری کرتا ہوں اسے یہی تلقین ہے میں تاثیر جواب الفاتحہ